کے چینل کو سبسکرائب کریں۔ اور آپ دیکھ رہے ہیں کہ میری پڑھائی کا وقت ہو گیا، میں جا رہا ہوں۔ آپ اس بھائی کے چینل کو سبسکرائب کریں اور دوبارہ ویڈیو دیکھنی ہو تو ویلا چھوہر کو سبسکرائب کریں تو ان کی ویڈیو آپ کے پاس آ جائیں گے، آپ ان کو دیکھ لیں گے۔ اب میں اپنی پڑھائی کا میرا وقت ہو گیا ہے، میں اپنی پڑھائی کے پاس جا رہا ہوں اور یہ میرا بھائی آٹا مل رہا ہے۔ یہ تھوڑی دیر کے بعد روٹی پکائیں گے، ہم کھائیں گے۔ والسلام۔ اسلام زندہ باد۔ تھینک یو، جزاک اللہ، آپ نے قیمتی وقت میں سے وقت دیا۔ یہ سارے منظر آپ ویڈیو دے وچ تساں ݙیہدے پئے وے، کیونکہ کجھ سرائیکی تے کجھ، الحمدللہ، اے کائنی کہ میکوں صرف ہی سرائیکی آندی ہے، میکوں الحمدللہ انگلش وی آندی ہے۔ ویور، اے جیڑھا روٹیاں نا، اے آپ پکا سڳدے، لیکن اڄ کیونکہ انہاں کوں تھوڑی ہک دیر تھی ڳئی ہے، اے ہوٹل توں ونڄ کے پکویسن۔ اے اٹا ملݨ دا سارا طریقہ تساں سکھ گھنو، ولا ساکوں کل کوں گلہ نہ ݙیوو۔ اے تہاݙیاں محبتاں ساکوں گھن آندین۔ اے ہݨ کیا کریندے پئے وے سئیں تساں؟ اے اٹا ملیندے پئے سردار۔ اچھا، اے اٹا ملیندا پئے، لوݨ اتنا دٻی پئے وے، ولا زہر نہ تھی ونڄے، خیال کرے۔ نمکین روٹی اچھی لگتی ہے۔ اچھا، او طالب علم آکھے کہ جیڑھا جتنا زیادہ مزہ ہے نا، او نمکین چیز دے وچ ہی ہے۔ بے شک۔ مٹھا کائنی وے کھاندے رہندے؟ کم۔ اچھا، مٹھا تھوڑا کھاندے۔ نمکین چیز کوں ٻہوں زیادہ پسند کریندن، کیونکہ انہیں دا ہاضمہ جیڑھا قبول کریندے، او نمکین چیز کوں ہی کریندے۔ جیڑھا اٹا ملیندے وے، اے کیا تول کے ملیندے وے؟ جی ہاں۔ اچھا، اے اٹا تول کے ملیندن۔ جبار صاحب ٻہوں ہی اچھے انسان ہن، ماشاءاللہ، انہیں دے وݙے توں وݙے استاد ہن، ایویں نا سئیں؟ جی ہاں۔ محنتی استاد ہن۔ کیا ہی بات ہے استاد صاحب۔ اے تساں سارے منظر ݙیہدے پئے، مقابلہ لڳا پئے اٹے ملݨ دا۔ ݙیکھو کیڑھا پہلے اٹا ملیندے۔ پہلے جیڑھا آیا بیٹے۔ او آہدے کہ کیونکہ میں آیا لیٹ، اے ہے پہلے، پہلو جیڑھا آیا ٻیٹھے، اوہی پہلو اٹا ملیسی۔ لیکن انسان کوں ہمت نہیں ہارنی چاہیدی۔ انسان جیڑھے کم دے وچ وی محنت کریندے، او کامیاب تھی ویندے۔ چل۔ اے ساݙے بھائی the channel ہے، سب بھائی اس چینل کوں لائک کر چھوڑو، گھنٹی دے بٹن کوں کڑاؤ کر چھوڑو۔ Thank you. Thank you. ہتھ ہلا ݙیو۔ ویڈیو دا ویور اختتام تھیندا پئے تے اساں ہݨ تہاݙے کنے اجازت منگدے پئے سے۔ ویڈیو ٻہوں انٹرسٹنگ ہوسی، انشاءاللہ تعالیٰ تہاکوں پسند ہی آئی ہوسی۔ تے اگر اے ویڈیو ساݙی اچھی لڳی ہے تاں ضرور لائک کریسو، شیئر کریسو، کمنٹ سیکشن دے وچ اپݨی محبتیں دا اظہار وی ضرور فرمیسو تے اور ساݙے یوٹیوب ویلا چھوہر کوں وی سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، والسلام۔